هاد من شاف فونو مدير علاقات عامة. واه اخويا، مدير علاقات عامة، public relation manager، والكفيل العهد للدعايه والاعلان شا ذي ميم ميم. بالمناسبة كاين حتى الاماراتيين اللي راهم يتابعوا في ال live وباهتمام للموضوع. وانت تعرف باللي صدى اميري يلحق ماشي غير الامارات، انا طلعتهم لك انا وراك شفتهم. ومن بعد كي طلعت لهم تاع الامارات هذاك تاع مكافحة التهريب والمخدرات وغيرها، طلعتها لهم في live direct، هبلوا، ما فهموا والو، هبلوا ما فهموا. جيرو كونتاكتيو فيه، يعيطوا له وقاعد يبعث لي في les captures السيد. كاين هذو مالهم. واحد يقول له خائن، واحد يقول له ارهابي، واحد يقول له قليل مقوي، قليل مقوي. قلتها لك النهار الاول، قلت لك يدي طويلة في الامارات، في السعودية، في وين تبغي، هذيك في البلاد ما نحكوش، في بلاد في كل ادارة كاين ولاد الفاميليا، وكاين اللي كي يشوفوا المنكر يحضروا. انتم بغيتوا تغموا هاد l'affaire، جايب فلان وجايب فلان، لانها عراتكم وعرات الحقيقة تاعكم وعرات هاد المؤثرين عراتكم على الحقيقة تاعكم، وطلعت لكم ناس كانوا يهضروا، des témoins كانوا يهضروا وكانوا يسمعوا فيهم الناس. من بعد ولاو يخوفوا في الناس، نفس التكتيك نتاع النهار الاول، نفس التكتيك. ميرسي خويا، ميرسي حسام، ميرسي حسام. نفس التكتيك تاع النهار الاول. حسوا بالكم وردوا بالكم وعسوا وكذا. خايفين، OK، خايفين، OK. اي اشياء قانونية، حتى في اشياء المحاماة والاشياء المستشارة جدا جدا تنفعنا وايد يعني. ان شاء الله حتى لو اقدر اوصلكم حق الاشخاص الصح اللي توصلهم direct، ابو يوسف وامين، ان شاء الله بنتواصل. اكيد ان شاء الله، ما تقصرين، ما تقصرين مستشاره، حب كبير والله. ابو يوسف، اتمنى منكم حتى يعني انا نصيحة مني لكم، انتم اثنينكم اخواني واللي موجودين كلهم اخواني. احنا تكلمنا يا الخراي، راني ندور لك غير ثما. ميرسي لي اختي، راني ندور لك غير ثما، راني غير في l'entourage، راني غير ثما عند الباطا ندور لك. قلت لك حتى نحشك direct انك ما يهمنيش انا واش تقول عليا، لان ما قالوا هاد الصوالح ما يهمونيش انا. واحد اللي يهضر ما يهمنيش اصلا واش يقولوا. كاين اللي يبغي يدير ال buzz يروح يهضر على امير، ولا يروح يبغي يطلع ال compte تاعه يروح يهضر على امير، ولا ومن بعد الناس يسمعوا، بعد يقول لكم يقودوا ويروحوا ويخلوكم. الحاجة اللي لازم كامل نكونوا يد واحدة هي نحبسوا هاد l'hémorragie تاع بناتنا وخياتنا اللي في البلاد، اللي جايبينهم ومطلعينهم الباترونات ويخدموا بهم. منيرة ça va شوية؟ شوفوا كيما درتوا لبنات الناس، كيما درتوا لبنات الرجال، كيما درتوا لخياتنا، كيما درتوا للزواليات، كيما درتوا لهذوك مساكين اللي طالعين للدنيا اللي ما همش عارفين فيها ترن، كيما اللي قعدتوا ديروا ديروا لهم، ترفدوهم في les sacs Chanel وترفدوا في صوالح باش تغووا بنات الناس وتطلعوهم وتجرجروهم وتجيبوهم تما تخدموا بهم les passes وتقعدوا تسربوا فيهم من hôtel ل hôtel وتقعدوا رابطينهم تما وتقعدوا تشدي لهم les vidéos وقاعدين تميناسيو فيهم ب les vidéos وقاعدين تطلعوا لهم في الاخر. ديروا في حسابكم باللي كيما درتوا لهم. شوفوا هذه انا نقولها لكم، هذه دعوه تاع كاش وليه، دعوه تاع كاش وليه رفدت يدها لربي وقالت يا ربي سلط عليهم اللي ما يرحمهمش، فسلطني عليكم direct، سلطني عليكم direct. ما انا غير سبه، انا غير سبب. لا هذه ماشي يهود، هذه منيرة كنت هضرت عليها البارح. اهلا مودان، مرحبا مودان. هذه غير انا غير سبه. ربي سلطني عليكم وغادي تكرهوا حياتكم في هذا الصيف. واحدة واحده، وكل واحدة خاطر راكم طيبوها petit feu، كل واحدة يتسنى. واللي راه باغي يشوف بعض الامور راني نحط فيها في الانستغرام في story باش ما يضربولناش الحساب. déjà راكم شفتوا الصباح خبطوا لنا ال compte، ومن بعد heureusement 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 السيد اللي كنتوا تروحين انت عنده تقولوا هذاك وخائن الوطن والدنيا وقاعدين تحوسوا تبردعوه، نفس السيد هو اللي عاونا باش استرجعنا الحساب. نفس اللي كنتوا عنده ونفس السيد هو اللي شالنا كل بلاغات. ارحب ابو اسماعيل، اللي شالنا كامل البلاغات على الحساب باش تعرفوا بلي راكم الناس صايز. هاد les gens ما تقعدوش تبردعوا فيهم. انتم دائما تستهدفوا واحد اللي يقدر يحرك الراي العام، يقدر يفضحكم، يقدر يوري للشعب الحقيقة اللي ما يوروهالاش في قناة الزيكو. لو كان قنوات الزيكو تكلموا على هذا الموضوع انا ما نهدرش عليه. لو كان قنوات الزيكو دافعوا على خياتنا انا ما نهدرش. لو كان هاد اللي الناس مسمي رواحهم النهار والشروق ترسانه اعلامية هضروا على خياتنا اللي راهم تما ما نهدرش، لان c'est bon هما راهم هضروا خلاص، راهي وصلت للناس ووصلت للمعلومه. انتم راكم ما تهضروا، ما تخلوا الناس تهضر، واللي يجي يهضر ديروا له تيكيات ففيزو فلان، لان فلان يقدر يحرك الراي العام ويقدروا الناس يسمعوا واش يقول ويحمي عليكم البندير. bon كاين شبكة واحدة اخرى كاين في تركيا، وكاين شبكة راهي في البلاد ثاني الداخل اللي منهم تراكا. من بعد نجيكم انتوما بلا ما ننشركم الفيديوهات 118، انتوما ديروها مليح في لسانكم. اقعد شد لسانك وعد عاض لسانك، من بعد دوك نخرى لك على ذاك اللسان. اقعد شاد ذاك اللسان تاعك. هاد التركي، هاد التركي، اقعد شاد. هذا صيفكم، هذا صيفكم، ياك لقيتو البحيرة بلا عساس، لقيتو الفيلم بلا عساس وبحيره بلا راعي، ودروك قاعدين تنقزوا من دالدا، خارجين جيوش تواجه فينا. شكرا جوم. خارجين جيوش تواجه فينا في القستات، ولا وما عندهاش وقضية ومؤامره ومانيش عارف انايا كذا وكذا وشيء الاخر. هذاك الشرعي داير فيديو ويهضر شرعي تاع اليمن باش نكونوا متفاهمين direct. باش انا قلت لك نجيب من الاخر، انا نسقي بالغرفة كبير direct. كاين حتى خياتنا واخواتنا من اليمن راهم في دبي، هما ثاني نفس الطريقة ونفس الشيء. نتمنى يكون كاين في اليمن شهامه وناس غيوره على اعراضها وغيوره على الشرف تاعها. شكرا باسماعيل. غيوره على الشرف تاعها وغيوره على خياتها، ويتكلموا على خياتهم ويتكلموا على الناس خوتهم اللي من نفس البلد ويوصلوا معاناتهم. هذه باش هذا message طروادي. واحد يخدم باش يحبس l'hémorragie، باش يفضح هذه العصابة. وحدين زعما كي تكشفت القدرة ودارت بوم وطردقت الرمانه، ايا رانا مستهدفين يا جماعة، معليش خليهم يطلعوا البنات، رانا مستهدفين يا جماعة، خليهم يطلعوا البنات. خليهم يطلعوا البنات، خليهم يطلعوا البنات. يا درا واش قلت الرجل الاصفر؟ بعدها راحوا خواو هذوك اللي هدرت عليها، راحوا خواو هذوك les appartements اللي مديت les adresses تاعهم في ال live اللي فات، راحوا بدلوا لهم زعما، بدلوا لهم les adresses، بدلوا لهم العناوين باش يتوهوا الناس وباش يودروا الناس وباش الناس ما تعرفش وين راهم اللي عايشين. surtout خاوتنا في دبي، خاوتنا في دبي راهي تلحقني رسائل بالمئات من عند خاوتنا اللي في دبي اللي شافوا وما يقدروش يتكلموا، شافوا المنكر هذا. كاين خاوتنا وخياتنا بالمناسبة اللي خدامين وببلايصهم ونخبه، تقدر تقول النخبة اللي راهم عايشين في دبي من جزائريين وجزائريات، اللي بزاف اللي تواصلوا معايا. واللي يحب يتواصل يتواصل عن طريق الانستغرام، راه الفوق انا كي تدخلوا التيك توك تاعي تلقاوه. تواصلوا معايا بزاف، وكامل الناس قالوا لي يا امير راك مسيت نقطة اللي فينا ما كاش اللي يقدر يتكلم عليها، خاصة اللي في دبي، اللي الناس اللي عايشه في دبي. قال لك ما كاش اللي يقدر يتكلم على هذه النقطه، وراك حطيت يدك على الجرح، لانهم كي يشوفوا هذا ال voyou ات يخدموا ببنات البلاد ويخدموا بيهم ودايرين بهم راكم عارفين احنا مهما كان فالمجتمع الجزائري مجتمع محافظ، محافظ بكل التيارات ولا بكل الافكار، لكن المجتمع، نتكلم بمجتمع بصفة عامه، مجتمع محافظ، فما يحبش يشوف هذيك النظرة اللي هي نظره اللي تنقص من كرامته. ففي دبي يشوفوا فيها، كاين خاوتنا بزاف اللي مقهورين وراهم هنا لتحت وراهم يشوفوا. كاين ناس اللي مقهورين وكاين لهم، كاين ناس في البلاد ومقهورين، كاين ناس ولا يقول لي، يبعثوا لي في ال message بنات راهم في البلاد، يقول لك شحال moins 5 وتنحشالنا في هذه تاع دبي، moins 5، moins 5، وصابوا رواحهم راهم دايرين ال va-et-vient على les hôtels، moins 5، moins 5، جايبينهم على اساس زعما soi-disant بلي غادي يروحوا يخدموا تما فرامله ويخدموا ما يخدموا مش عارف واش. moins 5، قال لك كنا نروحوا بين نروحوا في الاخر يصيبوا روحهم مربوطين، يصيبوا روحهم مشدودين بفيديوهات، يصيبوا روحهم معلقين، يصيبوا روحهم يخدموا بهم العرايه، يصيبوا هذا القواد، وهو اسم يجي عليه القويويد، هذا القويويد تاع بيراط، يصيبوا روحهم خدامين عنده ويجيبوا له في الاخر. والعام هو حاط الزلافه تاعه قدامه، هو ما يضربش البيضه، يضرب الخرده، يضل يبلع. وهاد الايامات قلت لك باللي شوف جيت او راه تخرص عليك اناكوندا اللي غادي يجيب لك الرقاد. انا عطيتك غير في live، عطيتك تصويره باش تفهم حاجه، باش الناس l'autour تاع صحابك واللي دايرين بيك واللي خدامين معاك، ميرسي سليم، والبنات اللي راهم ثما، باش يفهموا باللي هذيك ليلة اللي راك كل يوم تجرجر فيها من باطا لباطا، وظل تبعد فيها مع البنات، وتظل تسحل فيها، وتظل ديرها في les vidéos، وتظل ت menacer فيها، راك ندير لك ونعمل لك قدام الناس وفي اللايفات وكذا، باش يفهموا ويعرفوا باللي هذيك مرتك. وانا عطيتك الصوره، على بالي باللي غادي اليوم غادي تضرب رطل تاع غبره، رطل تاع غبره، رطل. وراه قالها لك رابح الحراشي، قال لك طحت مع الناس اللي غادي ما يلعبوش معاك وما يزعقوش. ها هيا حط الطبسي تاعك، حط صوالحك، هيا يبدا قول بسم الله، ها ودير التعقاد ودير العروسات وما تعرضنيش. وين هاو كيف بيرات وكان رانا خاوه خاوه وخو ودخلها لي خويا مشي صاحبي والدنيا، ودير العرس وما تعزمنيش بدون عزيمه. ها راني جبت معايا 30 الف واحد وجيت للعرس. تضحك تضحك، شوف الابتسامة ما شاء الله، تضحك. ها هذا طاف كيعيطوا له، هذا كي طعم كيعيطوا له، هذا اللي يدير هاد الصوالح يعيطوا له دال ياء واو والثاء. شكرا لارا. يعيطوا له الديوث. انعام هذا في المعجم يعيطوا له الديوث. اللي دوك انتوما مرتو وراكم شفتوها انتوما كاع، على بالي باللي كامل اللي راكم هنا كامل sans exception كامل كنتو حاسبينها باللي مدامتو، صح ولا راني غلط؟ كامل نيشان ولا راني غلط؟ كامل كنتو، même البنات اللي كانوا يتبعوه وكذا، كامل كنتو حاسبينها مدام، مالا مرتو. اييه مرتو. شفتوا السهرات وجرجر فيها في الكباريات والدنيا والاخر. هذيك الطوموبيل اللي يتكسل بها خارجينها بالكريدي، من بعد نخرج لك الورقة تاع الكريدي وروح قول للاماراتيين انتم راكم عطيتوه ال document، زاد نمسحها في الاماراتيين تاع الكريدي تاع الطوموبيل وطيح لهم بلي مولا دراهم. بالكريدي وخرج لك، خرج لك. قلت لك جيت عند اللي غادي ينصفك. انعام ابني، انعم ابني، واسمع ابني. شفتوا الشبكة اللي خادمينها ولا ما شفتوش؟ قال لك ورانيا انا نجيهم واحد واحد كامل، واحد ولا وحده نصبوا على بنات بلادي ووصلوهم بالشيء اللي راهم فيه بالنصب. ماشي نتكلم على الناس اللي بغرضها، اللي بغرضها هذاك اللي هذوك كل واحد ربي يسهل عليه. انا نتكلم لك على اللي نصبوا على بنات بلادي وطلعوهم على اساس المانكينه، وطلعوهم على اساس الخدمة و les diplômes والدنيا وكذا، وجابوهم تما ورهنوهم كامل يخلصوا. وحتى على خاوتي، ماشي غير خياتي، حتى على خاوتي اللي حشاوها لهم بالاقامات وطردقوهم في دراهم كبيرة وداو لهم 50,000 درهم اسم الاقامة اللي هي ما تسواش حتى 5,000 درهم، وداروها لهم شكاره تاع دراهم، شافوهم ما مش عارفين واش كاين واش ما كاش، ودبروهم من هذا الشيء غتخلصوا. الثالثة المؤثرات، انا قلت لكم انا جايكم وحده بوحده، وحده بوحده، ما تقلقوش. مؤثرات ولا ماشي مؤثرات، ولا جماعة انستغرام ولا جماعة سناب شات، حتى جماعة سناب شات راكم عندي باش ديروها في ريسانكم. دقيقة قعدوا هنا ما تقطعوش، كاينه وحده باش ما ننساها. والزين اللي كيفك يستاهل ال contrat، تراراران تراراران، يا وراني نقولها لك، دين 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 دايني، تراراران تراراران. قلت لكم كاملين الباترونات اللي كل وحده حاكمه مركز، باترونات عرفوا بلي كامل كامل صوالحكم عند امير ديزاد، لكن شيء دوكا دوكا. سمعتي يا حنان؟ هذه حنان. هذا الخدمة اللي راكم ديروا فيها، خاطش كي تروح للورم direct تحشه. هذه راه مع احمد المصري bien sûr، هذه مع احمد المصري. تروح للورم دير له غرط، تتهناو من هذا المشكل. اللي راكم باغي تقعدوا هذه مؤامرة ورانا مستهدفين، واسرائيل والامريكان والروس واوكرانيا واذربيجان ومش عارف انايا les autres راهم يتامروا علينا، غادي تزيد، لانهم هاد الناس يصيبوا اللي يدافعوا عليهم، يصيبوا اللي يدافعوا عليهم، وكي يصيبوا اللي يدافعوا عليهم واللي يظلوا الراي العام فغادي تزيد الحالات. انتم راكم تحوسوا تقضوا على هذا الظاهرة تاع جر البنات بالنصب والاحتيال ويحتالوا عليهم ويخدموهم ثم، ولا راكم تحوسوها تبقى؟ دوك فهمونا، دوك انتم واش خاصكم؟ خاصكم هاد الناس جميعهم يتفضعوا، ولا حابين تستعمر؟ هذوك الشيء رايكم، الراي رايكم. حتى انت دقيقة اني جايك سوسو المقلجه، دقيقة ما تروحوش، دقيقة. شفت يا طول العمر، شفت يا بعد قلبي، شفت يا بعد قلبي يا طول العمر، طال عمرك. ويوسف هذا اللي كان يعيطوا له يخوفوا فيه وداخلين عليه زعما des menaces. هذه سميه، هذه سميه اسمها الحقيقي اسمها سميه، ويعيطوا لها سوسو، مقلشه روحها باسم سوسو. شفتوا دعاوي الزواليات وين يلحقوكم ولا ما شفتوش؟ انتم حسبتوا هذوك الزواليات تجيبوا لهم تخدموا بهم، ما تثقوا فيا. جبتوا هذوك الزواليات وهذوك القليلات تخدموا بهم ودايرين لهم ودايرين دراهم كبيرة على ظهرهم. شفتوا ولا ما شفتوش؟ شفتوا دعاوي الوليه وين يوصلوكم ولا ما شفتوش؟ شفتوا دعاوي القليلات وين يوصلوكم ولا ما شفتوش؟ وليتو وال live راه يتسجل وغادي يتحط والدنيا تبارطاجيه وفي اليوتيوب وفي الفيسبوك وفي ال partout partout، فاميلاتكم يشوفوا، بني عمكم يشوفوا، كيما درتو في بنات الشعب. حتى هذا العرايه ماشي المعركة ما هيش مع العصابة اللي تطبق في الشعب، حتى هذا العرايه قلت لكم باللي اي حاجة تخص ولاد بلادي ولا بنات بلادي، مرحبا ابو يوسف، تخص بنات بلادي ولا ولاد بلادي من اي ضرر من اي جهة تجيهم يلقاو خوهم في كتافهم. وهذا ماهوش باليوم ولا من البارح، راهي في 7 سنين، معركة تاع 7 سنين. هذو وراهم قائمة طويلة. وهذيك اللي الاخرى راني جايكم، رانيا هذيك تاع وهران، كل واحد يشد حزامته، واللي دار يبقى يرقرق. هيا خرجوا ديروا لايفات، اللي راني طلعت تصاوركم، اللي طلعت تصاوركم خرجوا ديروا لايفات، خرجوا هدى موديل، ديري فيديو، ديري live، خرجي شوف، خرجي باش ندير لك انا، باش نمشي نطرطق الرمان هاد الخطرة ديك بم direct. خرجي ديري فيديو، خرجي انت اللي الناس هذو اللي تكلمت عليهم المتورطين، على راكم ضاربين لاعبينها بوطوات، على راكم لاعبينها بوطوات ولاعبينها تروطوارات، لاعبينها شغل. ها خرجوا وخ، يعني عارفكم باللي ما تخرجوش تكلموا في هذا الموضوع، ما تتكلموش فيه، تضربوا النح. وكاين اللي يستبق الاحداث، كاين اللي يخرج قبل ما يلحق ال tour، يخرج وحده، هذاك يخرج منه ويناور، لانه عارفه باللي اللي داير tour. راه داير مازال la liste، ومازال بالوحدة بالوحدة بالوحدة، ومن بعد نزيد نحطوا امور وحده اخرى اللي تزيد تجيب لكم الرقاد. كاين امور متعلقه بناس وحده اخرين راهم عارفين رواحهم، اللي خرجوا الذباب يعيط ويهايط. لا نتكلموا في واحد l'affaire وفي واحد الفيديو بالاخص يخص شخصية ماشي جزائرية، مسؤول برا، وفيديو عليه محكوم فيديو، والفيديو déjà طاح في يد هذاك العريان تاع واسمه هذا بيرات. راك عرفتني دروك، عرفتني وراني حاب نوصل يا بيراتو. انا عطيتك غير اللغز. بعد عبله غادي يسقسوك يقول لك واش هذا الفيديو اللي هضر عليه امير، دوك يكونتاكتوك، ما تكسرش راسك، دوك يكونتاكتوك من l'ambassade، دوك يكونتاكتوك يقول لك هو من المفروض الفيديو هذا كان يروح عندهم، هذاك الفيديو هو من المفروض الفيديو هذا يروح عندهم او يلحق عندهم. Bien sûr امير عنده الفيديو. مالا يا راكم باغي تبقى. المعركة مستمرة وبدون هوادة. قولوا لي، واللي راكم باغيين تتخفف، فرجعوا الكامل الناس اللي نصبتوا عليهم وديت لهم دراهمهم. وهذا هضره كنت قلتها الرزاقي هذاك تاع زفيطو زفيطي تاع اوكرانيا، لا تعقل عليه مع les étudiants، عطوا له صوالحه وتحبسوا. هذه تاع ارواح وحبيبي حبيبي welcome حبيبي ودبي دبي، تحبسوا هذا تاع دبي دبي اللي راكم قاعدين قاعد تجرجروا في بنات الناس، وتجرجروا في الوليات، وتجرجروا في القليلات، وتجرجروا في المساكين اللي صورتوا لهم جنة في قاع الشادي، وصورتوا لهم باللي راكم وقاعدين مساكين تجرجروا فيهم باش تخدموا بهم. لان خلاص دروك طفيت لكم اللامبه، donc غادي يجي قانون جديد ودوك تشوفوه يا دبي دبي. دوك يجي قانون جديد وغادي تستغلوه يامات وتستغلوه، لان البندير سخن اكثر من اللازم هكذا، باش ما تتاجروش ببنات الناس. اهلا نادر، باش ما تتاجروش ببنات الناس وما تقعدوش تجرجروا في بنات الناس. ولقيتوها درتوها ولات حرفه عندكم ولا métier. شفتوا الناس ساكته، واحد ما يهضر، واحد ما يتكلم، الناس قاعدة ضاربه النح، درتوها métier خلاص، ولات عندكم، ولات هذه خدمه، ولات خدمه. والمصري احمد كي تبغي تخدم وعلى بالك تتبع في اللايفات تاعي H24، راك خاري تحتك. كي تبغي تخدم نشمي، ارحب يا خويا النشمي. كي تحب تخدم ولا بلاد بلادك، ارحب يا نشمي. مرحبا اخويا، سلامة. السلامة اخويا، شو اخبارك؟ والله الحمد لله لاباس. لاباس، راك تتكلم خلاص كله صرت جزائري. اي، ايش راك تدير؟ الحمد لله، شو اخبارك؟ الله يسعدك يا ربي، الله يخليك. حبيبي يا اخويا، اخونا فلسطيني مقيم بين دبي والاردن، ونشكرك على المساعدة تاعك في الحساب. الله يسعدك اخويا، واجبي واجبي هذا. حبيبي يا اخويا، الله يحفظك وما نساو لك اياها خوتي. الله يسعدك. كيف شايف، في عندك مشكلة اشي ظهر لا لك؟ لا، صاير عادي، صاير عادي مثل ما كان اول يعني. اها تمام. يعني حلو، طارت منها كل التبليغات. فيك تقول لهم كان ما كان عليه تبليغات، وفي احكي لهم شو لما سكروا الحساب شلون. طبعا اخوي امير عليه تقريبا فوق ال 1500 بلاغ، 1500 بلاغ ومن يوزرات يعني fake، يعني ناس متعمدة انها تعمل له هذا الشيء. واللي اكتشفته انه هم عاملين group خاص في موقع social media تاني مش التيك توك، وبيبعتوا رابط صفحته لاخوي امير على ال group هذا، وبيخلوه يفوت كلهم الموجودين بال group يعملوا له بلاغات على هذا الحساب. لكن احنا الحمد لله رب العالمين قدرنا انه نعمل له حصانة على حسابه هذا، بحيث انه كل البلاغات هاي ال fake اللي عم تجي ما تنحسب ولا بلاغ، يعني كله مجرد اول ما يعمل بلاغ فورا ينحذف. سمعت ابو صبع؟ سمعت؟ هي اسمع الان باش ما تبقاش غير تعيب روحك وتسنن. والخبر اللي راح يفرحك اخوي امير انه باذن الله التوثيق تبعك عم بيشتغلوا فيه حاليا، وراح تاخذ توثيق باذن الله من الشركة على حسابك التيك توك. ان شاء الله اخوي، ربي يحفظك وكثر خيرك. خوتي يستاهل الاضافات، خونا يستاهل الاضافات، وقف معايا وقفه يعني وقفه تاع رجال الصباح، يعني ما نسالش اياها، لان انتم عارفين شلون فقدنا الحساب الاول بسبب.